السلام علیکم، رفیق بلوچ ولا تہاݙی خدمت اچ۔ اڄ تساں میکوں پہلے پہلے کھلدا ݙیہدے پئے ہو تھمب نیل ݙیکھ کے، تے کیونکہ میں ہک اونجھا سوشل میڈیا یوز کرݨ والا بندہ ہاں۔ سوشل میڈیا دے اتے جیڑھے کم کریندن، انہاں دی عادت ہوندی ہے، او کوشش کریندن اپݨی کمائی آخر دے وچ ݙکھلیندن کہ ویڈیو دے اتے بندے کھڑن، ویڈیو ݙیکھن۔ میں انہیں وچوں کائے نمی۔ کھڑو تہاݙی خوشی، ونڄو پئے تہاݙی مرضی، لیکن میں جیڑھی ڳالھیں کریساں تہاکوں، او انشاءاللہ، انشاءاللہ جیڑھی میݙے نال تھئی ہے سوشل میڈیا دے اتے، یا جیڑھا کجھ میں محنت مارے جتنا، جیڑھا کجھ میݙے نال تھئے، جیویں میں عذابیں کنے گزریاں، جتنا میں کرٹیسائز میکوں لوکیں کیتے، جتنا میکوں لعنت ملامت لوکیں کیتے، جتنا میݙی مخالفت لوکیں کیتے، او ساری ایں میݙی ویڈیو دے وچ درج ہے۔ تے میݙے کولوں پہلی پہلی کمائی آئی ہے فیس بک دی، یوٹیوب دی نہ۔ یوٹیوب the channel حالی میݙا مونوٹائز نہیں، تساں میݙے ویڈیو تے کلک کیتے، میݙے ویڈیو تے ایڈ نہیں چلیا، کیونکہ میݙا یوٹیوب چینل مونوٹائز نہیں۔ لیکن ہمت مرداں مدد خدا، تہاکوں میں پہلے پہلے اے ڳالھ آکھی۔ تے چونکہ میں فیس بک کھلیندا پیاں، اے فیس بک ہے، ݙیہدے پیو، تہاݙے سامݨے کریندا پیاں۔ اصل تے میکوں اصولاً کرݨا چاہیدا ہئی تہاݙے سامݨے ہی چیک۔ میں اپݨی I D تے، اے میݙی I D ہے، ݙیہدے پیو۔ ولا میں ڄلدا پیاں اپݨے پیج تے، پیج، ولا ڄلدا پیاں مونوٹائزیشن دے اتے۔ اے مونوٹائزیشن کھلے، مونوٹائزیشن تہاکوں ݙسدا ہی پیا ہوسی، کجھ انکم وچ کھڑی وی ہے حالی تک، مگر جیڑھی چیز میکوں ملی ہے، میں تہاکوں ݙکھلاوݨے، او ہے سی آل ارننگ ٹرانزیکشن۔ ٹرانزیکشن اے ݙیہدے پیو۔ اگر میں ایکوں تھوڑا جیہاں تلے اتے سکرول کراں، تساں بھرا ٹینشن which نہ ہو، تاکہ بلوچ ساکوں اے ݙیہدے پیو سکرول تھیندا پئے، سکرول تھیندا پئے، تے اے میݙے ہتھ دے بالکل تلے لکھیا پیا ہوسی، دی سعودی نیشنل بینک۔ تھوڑا جیہاں بلرنگ اچ آندا پئے، لیکن دی سعودی نیشنل بینک 104۔ اچھا، میں تہاکوں ایں تے ݙکھلا ݙیواں، متاں اوں تے تہاکوں ٹینشن تھیندی پئی ہووے۔ دی سعودی نیشنل بینک 104 ڈالر، یعنی کہ 104 ڈالر۔ سو تساں ݙیکھ گھدے۔ اچھا، میں تہاکوں ہݨ اے 100 ڈالر جیڑھا ہوندے نا، اے 100 ڈالر کائے نی، اے 100 ڈالر اتنی وݙی رقم کائے نی، مگر اے 100 ڈالر ملݨ دی جیڑھی خوشی ہے نا، اوندے سامݨے دنیا دی وݙی دولت ہی ساݙے کیتے بے بھا، کوئی چیز نہیں، کوئی اہمیت نہیں رکھیندا، کیونکہ اے 100 ڈالر دے پچھوں ایویں چا سمجھو وݙے وݙے اینجھے میݙے عزیز قریبی قریبی لوک ناراض تھئے جݙݨ میں سوشل میڈیا تے، کیونکہ او آہدن توں ہک بلوچ بندہ تھی کے ویڈیو بݨیندیں سوشل میڈیا تے، فیس بک تے، لوکیں دے سامݨے ڳالھیں کریندیں، یہ کریندیں، وہ کریندیں، تیکوں اے کیویں زیب ݙیندن؟ میں آکھیا میں سمجھ سڳداں تہاݙی ڳالھ مناسب ہے، میں بلوچ بندہ، میکوں نہیں چھکدے ویڈیوز بݨاوݨ تے، پچھے میں گھر ٻہہ وینداں، میکوں تساں ٹکر ݙے ݙتا کرو۔ میݙے کنے، میں آکھیے عربیاں دی، انہیں دی غلامی تے نہیں تھی سڳدی۔ میں ہک آزاد طبیعت دا مالک ہاں، میں مجبور ہاں، میں کیا کراں؟ میکوں نہیں مزہ ݙیندے اے لوگ، انہیں دی غلامی میکوں پسند کائے نہیں۔ میں اپݨے کیتے سوشل میڈیا تے کم کریندا پیاں، میں اونویں ہی مزدوری کریندا وداں، سو نال نال میں سوشل میڈیا تے وی کم کریندا رہ ویساں۔ کیا ہے پچھے، اگر میں کامیاب تھی ڳیا، کامیاب تھی ڳیا، ناکام میں پہلا بندہ تے کائے نہیں جیڑھا تھیساں۔ تے ٻئے وی دنیا دے آدھی ناکام تھی ڳئے سوشل میڈیا توں۔ ہݨ یوٹیوب دی اپݨی، تساں اگر ایندے وچ ونڄو، ریکارڈ دے وچ چیک کرو، تقریباً 90% لوک ناکام تھی ویندن، صرف 10% اینجھے ہن جیڑھے کامیاب تھیندن تے انہاں دے چینل مونوٹائز تھیندن، او کجھ نہ کجھ کما ویندن۔ جیڑھے او 90% ہن، 1 لکھ دے وچوں 90,000 بندہ ہے، انہاں دے وچوں اگر ہک میں ہوساں تاں کیا تھی پوسی؟ نو ٹینشن۔ تے اڳلی ڳالھ اے ہے، میکوں میݙے روم میٹ، جیڑھے بندے میݙے کٹھے رہندے ہن، او بندے میکوں آہدے ہن، توں جو سوشل میڈیا تے تھی ڳیا کامیاب، تیݙا ساݙے کولوں ٻکرا آ کے کھاویں۔ اڄ میں ویڈیو بݨیندا پیاں، انہیں تک پڄسی، او ݙیکھسن۔ جے انہیں ݙٹھا، اگر میݙے یوٹیوب کوں او سبسکرائب کیتی پن، میں اپلوڈ فی الحال تے یوٹیوب تے کریساں اے ویڈیو، کیونکہ حالی میݙی ٹارگیٹ ہے ہݨ یوٹیوب۔ فیس بک تے الحمدللہ رب العالمین میں سمجھینداں میں اپݨے لیول تے ہاں۔ ہݨ میکوں فیس بک دی اتنی ٹینشن کوئی نہیں، میں تسلی نال ہی ہک ویڈیو اپلوڈ کراں، نو ٹینشن۔ مونوٹائز تھی کھڑی ہے، لیول تے ہے، ہیلتھ ٹھیک ہے، ہر چیز ٹھیک ہے، چل ویسی، نو ٹینشن۔ رہ ڳئی یوٹیوب، انشاءاللہ ہمت مرداں مدد خدا، تہاکوں میں پہلے پہلے آکھیے تے میں حالی تک اپݨے یوٹیوب چینل کوں مونوٹائز نہیں کروا سڳیا۔ تے اے فیس بک دا جیڑھا 100 ڈالر میکوں ملیا پیا وے، اے میݙا ہی وے 1.5 سال دے بعد ونڄ کے میکوں ملے۔ 1.5 سال دے بعد، یقین کریندے ہو تاں، اے 100 ڈالر میکوں ونڄ کے ملے۔ اے نہ سمجھائے کہ او ہک معروف شعر ہے کہ تو جو سمجھتا ہے ایک سجدے کو گراں، یہاں لاکھوں سجدوں سے دیتا ہے بندے کو نجات۔ کوئی ایہو جیہا شعر ہے، معذرت اگر میں جھکا اچا الویندا پیاں، کیونکہ میں نہ فلاسفر ہاں، نہ میں عالم ہاں، نہ میں کوئی وݙا ہی ہاں۔ تے میں ایویں سݨے او شعر۔ اتھاں دا ویڈیوز ہک، ݙو، چار، پنج، 8، 10 ویڈیو دا کم نہیں۔ کوئی بندہ اے ذہن بݨائی پئے اساں 8، 10 ویڈیو اپلوڈ کریسوں سوشل میڈیا دے اتے، ساکوں پیسے ملݨ پئے ویسن۔ چھوٹی جی مثال میں تہاݙے سامݨے رکھینداں، ایں مثال کوں میݙی کوں سݨو تے ایہا چیز ہے سوشل میڈیا۔ ہک مثال ہے، ہک ٻال نکڑا سکول پڑھݨ ویندے، اونکوں کم از کم نارملی 14 توں 15 سال اونکوں پڑھݨا پوسی، سدھا سدھا تعلیم گھنݨا پوسی۔ اوندے بعد 3، 4 سال او ڈگری کوئی نہ کوئی قسم دی چیسی، ڈاکٹر بݨسی، انجینئر بݨسی، تے کیا کیا بݨسی، وکیل بݨسی، جیڑھی کجھ ہے۔ اوندے بعد ونڄ کے 18، 19 سال محنت کرݨ دے بعد او ونڄ تنخواہ تے کھڑسی۔ کتنا تنخواہ گھنسی؟ 50,000، 80,000، 1 لکھ۔ تساں اے سوچو، 20 سال محنت، 19 سال کرݨ دے بعد اگر بندہ 50، 60 ہزار ایہو تنخواہ تے کھڑدا پئے، جے اگر اساں 2 سال محنت کروں تے سوشل میڈیا ساکوں ݙیوݨ پئے ونڄے، مثلاً لکھ روپیہ مہینہ 2 سال دے بعد، گھاٹے دا سودا تے نہیں۔ ایویں سوشل میڈیا دا بے انتہا محنت منگدے، بے انتہا محنت منگدے۔ تے ٻئے کجھ میݙے دوست ایویں کرویندن پروموشناں، کجھ میں دوستیں کوں ݙیہداں پروموشن دے چکر وچ ہوندن۔ پروموشن ہوندے ݙو ڳالھیں تے، ہک ہوندے پبلک کوں اپݨے نال آپ کماوݨ دا، ٻیا ہوندے ٻنہیں دے تھرو آنݨ دا۔ او ہک دفعہ تہاݙی پروموشن تھیسی، چلو کجھ بندے ݙیکھسن، تہاکوں فالو وی کریسن، سبسکرائب وی کریسن۔ تے اہم چیز ہے تہاݙی جیڑھی اپݨی قابلیت ہے۔ ݙیکھو، 8 ارب دی آبادی ہے دنیا دی، سارے ہکو جنجے نہیں۔ انہیں 8 ارب دے وچوں تساں زیادہ ہی نہ جوڑو اپݨے نال، زیادہ ہی نہ جوڑو، کوئی لکھ ݙیڑھ بندہ اپݨے نال چا جوڑو، تہاݙی زندگی فٹ۔ میں اے سمجھیندا۔ سو آہدا محنت، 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 صرف محنت، نہ پروموشن دا کم ہے۔ تے اگر تساں اے ڳالھ سوچی پئے ہو اساں تھوڑا جیہا مہینہ ݙو ترے دے وچ اساں سکسیس تھی ویسوں، میݙا دل نہیں مندا، لیکن قابلیت ہر کہیں دی اپݨی۔ کوئی اگر ایکسپرٹ ہے، کوئی قابل ہے، کوئی تکڑا ہے، کہیں دے کولوں اتنا قابلیت ہے کہ او بندہ اپݨے آپ کوں جلدی گرو کروا سڳدے۔ میں نہیں آہدا کہ میں اگر دیر نال کامیاب تھیاں تاں کوئی بندہ دیر نال ہر بندہ تھیندے، نہیں، جلدی وی تھی ویندن کامیاب۔ مگر میں آہداں کوئی ٹرک کائنی وے سوشل میڈیا دے اتے۔ صرف اگر تساں آکھسو اساں لائف ٹائم ایندے اتے کماوݨے، اپݨی لائف اتھاؤں بݨاوݨے، تے پچھے ہکو کم ہے، محنت۔ ڈیلی ویڈیو اپلوڈ کرو، بلا ناغہ کرو۔ ایویں چا سمجھو ہک مریض کوں دوا کھویندے کھڑے ہو، مریض دی دوا رکی تے مریض کمزور تھیندا ویسی۔ ایں کوں وی ایویں چا تساں ہک سوشل میڈیا کوں وی مریض چا سمجھو۔ اگر دوا ݙیندے پئے ہو تے پچھے لگاتار دوا ݙتی رکھو، ݙتی رکھو، ݙتی رکھو، ہک نہ ہک وار مریض صحت مند تھی کے اٹھی آوسی، امید ہے انشاءاللہ۔ سو امید تے دنیا قائم ہے۔ تساں اگر میݙے یوٹیوب چینل کوں کیتی پئے ہو سبسکرائب، تہاݙا دل نال شکریہ، کمال مہربانی۔ جے کائنی وے کیتی پئے، میݙا ویڈیوز ݙیہدے ٻیٹھے ہو، تساں میݙے چینل کوں چا کرو سبسکرائب۔ میں جیڑھے پاکستان دے وچ ویڈیوز بݨائن، بݨائن، عنقریب میں ونڄݨ والا ہاں سعودی عرب، ولا سعودی عرب کوں ایکسپلور کریسوں انشاءاللہ، اتھوں دے ولاگ تہاݙے کیتے بݨا بݨا کے اپلوڈ کریسوں۔ کیویں اتھوں دے مزدوریں دی زندگی گزردی پئی ہے یا ساݙی کیویں گزردی پئی ہے، تہاݙے نال ہمیشہ شیئر کریندے رہ ویسوں۔ تو اوں کنے علاوہ ہک ٻہوں چنڳی سیریز انشاءاللہ ݙو ترے ݙیہاڑیں تک، کیونکہ میں ݙو ترے ݙینہہ تک سعودی عرب ونڄݨ والا، میں ہک اینجھی ویڈیو اپݨی چینل تے اپلوڈ کرݨ والا، تساں ݙیکھسو، لطف اندوز تھیسو میݙے چینل تے۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو، انشاءاللہ ملسوں ٻی ویڈیو دے وچ۔ اے جیڑھی میݙی انکم ہئی، کمائی ہئی، تہاکوں میں ݙکھلا ݙتے۔ میں اپݨا جیڑھا کہ آہدن پہلا پہلا 100 ڈالر اوکھا ہے، اوکوں اساں حاصل کر گھدے۔ ہݨ کشے مشکل کائنی۔ اللہ نگہبان، اللہ حافظ۔